گھر خالی اے او ڳل۔ ہتھ اُچے، حیدری۔ بس قصیدے سݨنے وے، سید الذاکرین، استاد الذاکرین بابا سید مشتاق حسین شاہ جی جھنگ آلے آ چکے ہیں، بڑے قصیدے پڑھسن۔ بس صرف 3 یا 4 منٹاں دے بعد منبر چھوڑیندا پیاں۔ مدینہ سارا ہی غفلت کی نیند سوتا رہا۔ میں قصیدے چاہواں ہا تاں ٻہوں ڈھیر پڑھاں۔ دعا منگائے میرے والد محترم قاضی جمشید صفدر نمازی ذاکر، مہراں آلے ذاکر، بیمار ہن، اڄ دی رات دے صدقے، ذکر دے صدقے کریم اللہ شفا ݙے۔ میرے مرشد تشریف فرما ہن، اللہ پاک انہاں نوں صحت عطا فرمائے۔ صحت ہے، مزید صحت واسطے دعا کرا منگدا۔ مدینہ سارا ہی غفلت کی نیند سوتا رہا۔ شاہ جی نے اگر اڳلی سطر نوں سمجھ لیا، شاید اڳے پڑھݨ دی لوڑ نہ پوسی۔ مدینہ، تہاݙی جوانی سلامت رہے۔ مدینہ سارا ہی غفلت کی نیند سوتا رہا، گھروں کو تالے لگا کر حسین روتا رہا۔ ہائے۔ اور تیری جوانی سلامت۔ اڄ دی مجلس وچ جواناں دی ہائے پئی نکلے۔ میں نوکر ہاں۔ مدینہ سارا ہی غفلت کی نیند سوتا رہا، گھروں کو تالے لگا کر حسین روتا رہا۔ چلو، تہاݙی ہائے نکلی ہے نا سیدزادہ، تو پھر سنو، اگر ایمان سے مسلم ایمانِ کل کو جھک جاتے تو شاید کربلا جانے سے سید آپ رک جاتے۔ او جوانی سلامت رہے۔ پیو ماں نوں نصیب ہووے مقدر حسین دے اکبر دے۔ ہائے۔ پردیس دے وچ ہکو بند۔ بڑا روسیں۔ رات تھم ڳئی ہے۔ رات تھم ڳئی ہے۔ پردیس دے وچ خاتون دے چن کوں اکبر دی موت مکا ڳئی۔ او ݙیڈھا سوہݨے پتر کوں ریت گرم دے بے وقت ضعیفی۔ رو لے۔ نوکر، نوکر، رووݨ ݙے۔ حسین عباس، رووݨ ݙے۔ میرا بزرگ کوئی پتر ہے، اوندی زندگی ہوئی۔ او میریاں ماواں بھیݨاں، صغریٰ دا بھرا ٻہوں سوہݨا۔ او میریاں ماواں بھیݨاں، جتنا سوہݨا اتنا اوکھا لتھا ہے۔ ہائے۔ پردیس دے وچ خاتون دے چن کوں تے اکبر دی موت مکا ڳئی۔ ݙیڈھا سوہݨے پتر کوں ریت گرم تے۔